السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، میں اڄ آیا ہویا ہاں ماڈالے تے میں ول علاقے کوں ݙٹھے، میرے کوں ٻہوں ہی خوبصورت اے علاقہ لڳے۔ تے میں آ تے پتہ کیتے جو بھئی اے علاقہ کیڑھا ہے، وستی کیڑھی ہے۔ اے وستی مہاراں، مہار قوم ٻیٹھی ہے اتھاں کے۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک، اللہ دی خیریت ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ اللہ دی رحمت۔ طبیعت سیٹ ہے؟ بالکل ٹھیک۔ کیا ناں ہے چاچا تہاݙا؟ میرا ناں عبدالحمید ہے۔ عبدالحمید؟ جی ہاں۔ اچھا، قوم؟ قوم مہار۔ اے ٹوٹل اتھاں کر مہار ٻیٹھن یا ٻئی قوم وی ہے؟ نہ، اے رلی ملی قوم ہے۔ رلی ملی قوم ہے۔ اے مہار وی ٻیٹھن، ایݙوں نال پٹھان ٻیٹھن۔ پٹھان، اوریجنل پٹھان ہے یا ایویں قوم ہے؟ ایویں قوم ہے صرف۔ اچھا۔ اچھا، ولا ہوں توں علاوہ ایݙوں جت ٻیٹھن، سیال ٻیٹھن، ݙہر، ڈوگرے۔ اچھا۔ اے قوماں ٻیٹھن۔ ولا ایں بند کنوں پار جیڑھا ہے، او ڈڈے ٻیٹھن۔ ڈڈے؟ ڈڈے۔ او سیت پور والے یا ٻئے ہن کوئی؟ اے ٻئے ہن کوئی؟ اے اتھاؤں دے ہن۔ اچھا، ولا ایں بند کنوں ݙیلھے پاسوں جیڑھا ہے نا، اے ہندی مطلب ݙمر قوم ٻیٹھی ہے۔ ݙمر قوم۔ اے علی پور دے وچ آندے؟ اے علی پور دے وچ آندے۔ ضلع مظفر گڑھ، تحصیل علی پور۔ تحصیل علی پور، ضلع مظفر گڑھ۔ بالکل۔ دوستو، ٻہوں ہی خوبصورتی دا اے حامل علاقہ ہے۔ میں تہاکوں ایں وستی دا وزٹ وی کروینداں۔ تے میں ٹپدا پیام تے میں آکھے، ساݙا ہک دوست اتھوں رہندے، عتیق الرحمان، میڈیکل ریپ اچ او لڳا آیا ہے۔ تے میں ماڈالے آیا ہم تے اوں آکھیا، یار، سارے علاقے دی ویڈیو نہیں وی بݨائی ڳیا۔ میں آکھیا، چلو چکر لڳسے تے انشاءاللہ بݨائی ویساں۔ اڄ ولا میں آیا ہم پرمٹ تے، میں آکھیا، چلو ایں علاقے کوں ایکسپلور کیتی ونڄوں۔ دوستو، تہاکوں ول وزٹ کرویندوں علاقے دا۔ ہل چس چاؤ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پئے میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، اے جیڑھا وسیب ݙیہدے پیو، علاقہ ݙیہدے پیو، اڄ میں آیا ہویا ہاں ماڈالے والے پاسے۔ تے اے میکوں علاقہ ݙٹھے میں، ٻہوں ہی خوبصورت نظریا میکوں علاقہ۔ اے ہے وے علاقہ بستی مہاراں۔ مہار برادری قوم ٻیٹھی ہے اتھاں کر۔ قوماں تاں اوں اتھاں ڈھیر ساریاں ٻیٹھن۔ تے مہار قوم جیڑھی ہے نا اتھوں دی مشہور ہے۔ تے میں آکھے دوستیں کوں اڄ اے علاقہ ݙکھا گھنوں۔ ٻہوں ہی خوبصورتی دا علاقہ، فل HD دیہاتی ماحول، فل HD دیہاتی ماحول ہے۔ میکوں اے علاقہ بڑا پسند ہے۔ سرسبزہ علاقہ ہے، خوبصورت علاقہ ہے۔ میں جیلے اتھاں کر آیا تے ایں وسیب کوں ݙٹھے، میݙا دل باغ باغ تھی ڳئے، جیئں اے باغ کھڑے سامݨے۔ دل باغ باغ تھی ڳئے، جیئں اے باغ کھڑے، ہریالی ہی ہریالی ہے ایں پاسے۔ مہار قوم ٻیٹھی ہے۔ کجھ لوگ اتھوں دے جیڑھے نا، جیڑھی اتھوں دی کاشت ہے، او گندم، کپاہ، مونگی، کنولا، اے چیزاں اتھاں کاشت ہن۔ تے اتھوں دی ڈھیر لوگ جیڑھے نا، اتھوں دے نوجوان جیڑھے ہن، سعودیہ، دبئی، ٻاہرلے ملکیں دے وچ رہندے ہن، محنت مزدوری دے سلسلے دے وچ۔ تے میکوں اے علاقہ ٻہوں خوبصورت نظرے۔ تے میں آکھے دوستیں نال شیئر کر گھناں اے علاقہ۔ مہار قوم، مہار برادری اتھاں مشہور ہے۔ وستی لمبی ساری ہے، رستے تھوڑے جے کلوز ہن اتھاں کر۔ تے اندر وی تہاکوں ݙکھینداں مزید۔ اے دوستو، اساں آ ڳیوں ہݨ میلاد چوک دے وچ۔ میلاد چوک ہک چھوٹا جیہا چوک ہے، چند ہک دکاناں ہن جیڑھیاں تساں ݙیہدے پیو۔ تے جیئں تہاکوں ڳالھ کر ڳیا جو ٻہوں ہی خوبصورت علاقہ ہے۔ اتھاں درخت ٻہوں زیادہ ہن، اتھاں درخت ٻہوں زیادہ ہن، ہریالی ہی ہریالی ہے۔ تے اتھاں ہک سکول وی ہے، ڈسپنسری وغیرہ اتھاں کوئی کینی۔ تے ہک چھوٹا جیہا سکول ہے۔ اے وستی جیڑھی ݙیہدے پیو تساں، آبادی ݙیہدے پیو، اے مہار قوم ٻیٹھی ہے اتھاں کر۔ ٻہوں ہی پیارا علاقہ ہے، ٻہوں ہی پیارا وسیب ہے۔ درخت ہی درخت ہن، بڑا سرسبز علاقہ ہے۔ کاشت جیڑھی تہاکوں ݙس ڳیاں اتھاں کر، کݨک تھی ڳئی، گندم تھی ڳئی، اوہا ہکا تھی ڳیا، اچھا، کنولا تھی ڳیا، مونگی تھی ڳئی، کپاہ تھی ڳئی، اے چیزاں اتھاں کاشت تھیندیاں۔ قوماں ڈھیر ساریاں ٻیٹھن، چاچا تہاکوں ݙسیندا پیا ہا۔ پٹھان ٻیٹھن تے ڈڈے ٻیٹھن تے مہر ٻیٹھن تے ڄام ٻیٹھن تے ڈھیر ساریاں قوماں اتھاں کر آباد ہن۔ اگر کوئی قوم دا اساں ناں نہ گھنوں تاں اساں معذرت خواہ ہوں، کیونکہ مسٹیک تھی ویندی رہندی ہے، ساریاں قوماں ساکوں یاد نہیں رہندیاں۔ اساں ایں وسیب دے علاقے دے تاں نہیں۔ اے جیڑھا روڈ ہے، اے ہݨ چڑھ ویسے سدھا بند دے اتے۔ سامݨے بند ہے، بند دے اتے چڑھ ویسے۔ نال اتھاں دریا وی وہندا پئے، دریائے چنہاں ہے یا ستلج ہے، اے کوئی پتہ کائنی ساکوں۔ تے میکوں اے علاقہ ٻہوں پسند ہے۔ تے میں ٹپدا پیاں ول میں آکھے ایں علاقے کوں وی ݙکھا ݙیوں۔ بقایا جیڑھے پردیس اچ کھڑن، انشاءاللہ خوش تھیسن ویڈیو ݙیکھ تے۔ تے انہیں کوں ریکویسٹ ہے، اچھے اچھے کمنٹ کریسو تے ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ ہک ٻئی ریکویسٹ وی ہے انہیں کوں جو میݙے یوٹیوب دے چینل وکھرا ولاگر کوں وی سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسے جو وی نیکسٹ آوݨ والیاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن۔ اے خوبصورت رستے، خوبصورت وسیب، تہاکوں پتہ ہے میں ݙکھیندا رہ وینداں۔ تے تساں وی محبتاں ݙکھیندے رہ ویندو، ویڈیو کوں شیئر لائک کریندے رہ ویندو۔ اے بند دے اتے ہݨ اساں چڑھ ڳیوں۔ اے پتہ نہیں کیڑھی قوم ٻیٹھی ہے۔ ماشاءاللہ، ہاں، گھلوین میݙے خیال ہے۔